خوبی جان، جور بخیر. اوه، چی بوی میدیه. سلام آقای جان. پختک دام دیگه، اول دیستی ما خبر ندارم بیش. شما تا بوی، شما تا مزه‌دار بود. بیگاه خدا را شکر کنم که مادر خوار خو، دلسوز خوار خو خانه اون ای دیونه بسر ریزه دیگه، ازو پیشم. دیگه هر چیز نموشه که او طرف ری کنی. اگر مو تمام چیز خو او ری کنی، مو رسم رواج خو، مو چیز خو اولاتا چیز رقم نشو بدی، چیز رقم مو بفهمه که مو خوب که بلد. مانده شکویا جان. خوبی جان، جور بخیر. یعنی شم شده تا مزه‌دار، جایشم خالی، پیاز یا مانده. آن بچه پوره شیرین. خو دوستا سلام، دوستای خوب و نازنین، امید نم که جور باشین، در هر جای که استین یک زندگی خوش و آرام رو داشته باشین، قنجقه عزیزای خو. دیگه یالم ما ره ایشتم که برم خانی آقای جان خو، میتر واکینگ ده برم، چرا امروز خیلی باریش است. شکر امی دو شاو که است خیلی قدر باریش، دیشاو آخری شاوی قدر بوده. خدا دعاهای از ما، از تمام از ما را، حاجتهای از ما را، تمام را دعای قبول کنه، حاجتهای از تمام از ما را برآورده کنه انشالله. هر کس هر آرزو داره انشالله تا سال آینده را به خیر آرزوهای خو برسه. دیگه دی بیگاه مو قدر شده مینالم که استه، این بیگاه آقای جانم کمک نظر کده. دیگه خبر نیم چیز رقم استه. باز ما گفتم ماما این بیختو، باز گفت خوبه دیگه. باز یال پایم گه بوری ماما منج بوری. زنگ زد مگه تو زکو بوری خیره. امی امونج موری نظر از مور خانه از مور ای نکنه، آقایم تقسیم منه. باز ما گفتم خواسته دیگه. اینالم که استه ما صبح ام خواو رفتم ام نرفتم، زو خاطر تر دیگر کم بود. دیگه خواوی روز که قدر خواوی شاو مشه. بس اینالم اگه سپا رفته نتونستم واکینگ، یالم مورم خانه آقای خو واکینگ، اگه 40 دقیقه راست ده خیلیم تو بال واکینگ نرفتم ده خانه آقای خو. دیگه امروز اول دفعه که واکینگ ده برم خانه آقای خو، تخنم که چیز پختک ده، چیز کار کده نکده بیچاره. ما زنگ زدم گفتم مومایی امونجی، نظر از مور امونج پل امونج می مخری دیگه. بس گفته خوب از مور نیر ده خانه از ما، از دیگار تقسیم منه. دیگه بوری پایم شو عوض خانه خسر بریخ رکده. دیگه یال بوری بخیر قنجقه از ما باشین. ما مروم که آقایم دیر کده نکده خدا خبر دیگه. منچی منچی باریش استه که خدا کنه مار باریش گیر نکنه. مقصد باریش میه ماره، میه ماره. روزم ده آخریه دیگه. خدا قبول کنه از تمام از مورا. بوری بخیر خانه آقایم یک دیگه خره، باز نیستکای خانه آقایم یک دیگه خره، باز بخیر اوش منی دیگه. مام امی تر قره قره برم دیگه، سرعت خم کم قدر کنم که باریش مار گیر نکنه. هوا من زیر کم از تبریه دیگه، میه مارا باریش. کم منده که برسم نزدیک خانه آقای من تر استادیوم کیت است، پارک، خیلی خوب شی جای واک داره. ما تازه رسیدم دیگه، از او طرفم راه ما از منه پارک شمادم، گفتم از آخر گلی شی چش برم دیگه. خبر نیم که چند دقیقه شده، قدرم نیه. ما تازه کم کم منده شدم، مندم نشدم دیگه. خوبه اگر آدم ادواک نکنه خوب استه. اگر چراغ مراغ آدم چال نخوره خیلی زود میه دیگه. اینی قیتای بیگاه که استه ترافیکه دیگه، ده افطارم کم منده، اگو 1 ساعت شاید منده شه. پویا جانم آماده که از بعد ما آمادم دیگه، چرا که پویا خود ورزش کنی، ورزش دوره بود، واکینگ حمید رفتد میمد، باز پویا ما رفت، باز ما گفتم ما مورم، چرا که نوبت از من نمومنه دیگه. دیگه بوری خانه آقای جانم خیلی کم منده. خدای شکر ده ای روزا، ده ای روزا که آقای جانم استه، خدا شمو دوستا را، تمام فالوورایم را برسینه، عزیزای شی هم دینی بایه رفتنی بوره یک جایش خجق عزیزای خو دیدن کنه از عزیزای خو. بوری بخیر دیگه. کسای راستی که گفتد بلده از ما دعا کن، چیزی که ما ده اینستاگرام ریسیو کدم، مسیجایشم د یوتیوب تمام رو بلده شی دعا کدم، همیشه د دعای ما هستین. انشالله که آزاد شیم، روا شنه دیگه، هر آرزو درین. انشالله تا سال آینده رو بخیر ده آرزوی خو برسین دیگه. یال بوری، ما پیش خانه آقای خرس دو. کی واز کرد؟ شفیق جان ما، سلام برای. خوبی جان؟ جور، بخیر؟ اوه، چی بوی میدیه. دست پخت آقای امشو. سلام آقای جان، خوبی جان؟ جور، بخیری؟ شکر، شما خوبین جان؟ چون جور، بخیر؟ شکر، شکر. چه خبره؟ چه خبره؟ لالای پایا گفت بری اونجی بخشی که خو اونجی بخوری. گفت آقای خو بگید ما رایی نکو اونجی بین. سلام برای، خوبی جان؟ جور، بخیر؟ سلام لاله جان، خوبین جان؟ چون جور، بخیرین؟ شکر لاله جان، شما خوبین؟ الحمدلله. هم دین از کار لاله؟ خب. پایا تازه از کار آمده دقیقا، نه؟ از کار آمد، بس ما گفتم ما واکینگ مورم، امید رفت، تازه بعد پایا گفت ما مورم، ما گفتم نو، بعد از مید نمونه، بیش ما پیدل برم تا که حمید مید تو بیخ باوت. اره دیگه، کنجغه دوستا گفتم، پایا گفت که بوری خانه آقای خو بخشگی از مو رایی نکو، ما اونجی به مخری، یک نه آقای د خانه تقسیم مونه. از کار آمده میگه که چیزایه، پایا گفته که ما بخشگی خو میم بخواب خشتم. اره. از اون که مزار دفعه. اره، مو ایش و زور دیگه این شاوشی خو. یک نه آقای از مو ری تقسیم کدنی بود. بس پایا زنگ زد، گفته که بگی بخشگی از مو رایی نکو، ما اونجی می. اره، امشو والله شوا کناری آقای خو مخرم دیگه، سالها بعد د خانه از خود شی، امینجی از نزدیک، او طرف ما سفر رفتم. تازه د قابای خالی رسته بشه دنیا خوشنا. یعنی بنفشه، بنفشه هر کس چینل شی را سبسکرایب نکده، بور چینل بنفشه چیز خیلی؟ بنفشه ولاگز. بنفشه ولاگز را سبسکرایب کن، لایک کن، حمایت کنین دیگه. آقای پختک ده سخت. پختک دم دیگه، اول دیستی ما خبر ندارم بیش. شما تا بوی، شما تا مزه‌دار بود. بیش تو چیز علی میشه نمیشه، بیش بلده دوستای تک سلام کنم. دوستای سعدیه پایا سلام، خدا کنه خوب باشین، جور باشین. روزه و نماز تمامشون قبول باشد، قبول حق باشد. از مو ده نیای شی نذرای تمام را خدا قبول کنه. از مو رم ده نیای شی خدا با آبروی زی شاوای بزرگ، زی روزای بزرگ، حاجتای تمام را روا کنه، مشکلای تمام را آسان کنه. از مو سعدیه پایا ر ده نیای شی، مو خاک پای مردمی، التماس دعا از تک تک شیم سر نماز. زیاد چیم نره، بلده از ما، بلده سعدیه پایا. اونمو تر عزیزای دل که از او پیش بلده از ما و سعدیه پایا همیشه د چینل سعدیه پایا هم گفتین، د چینل خود از ما هم گفتین که بلده از مو دعا کدین. مو معتاد دعای تک تک شما استه که بلده از مو دعا کین. دیگه خدا مشکلات تمام را آسان کنه از مو غریبو ره ده نیای شی. دیگه امرو این بیگاه خدا را شکر کنم که مادر خوار خو، دلسوز خوار خو خانه اون دینا لگ وایه کنم سم که تو وایه نی. نه، بس دیگه. نه، ویش سه مثلا غریب دل هستم. ای دیونه بسر ریزه دیگه، از او پیش هم ده ویدیوهای کویتا گفتم، نه، ای دیونه ریزه. از او پیش سالها نمی‌دیدم. راست بگی، دلم چیز نمی‌شد. حالا یک دو سه روز که دیونه ر نمی‌دیدم، ده دل من خدا سعدیه خو دیر شده ندیدم. چطور که خودم تبال چیزیم نابلدیم. آره. اگنا خانه‌ش نزدیکه، بابه فرشته جان از میگه، شاکر جان از یا بیخی میگه که امی چیزایه، خانه سعدیه جان نزدیکه دیگه. حامد جان اسکولا چھٹی شده، گفتم که زندگی خاله بیا ما را یک روز ببر که ما پیدل خانه سعدیه را خبر شدم، دیدم نزدیک شد دیگه. بعد چای خوردار گوش ده خانه سعدیه. اره دیگه، به خدای شکر ده ای روزا، پیشترم ما گفتم ده ای روزا، ده ای سال، ده ای روزا که آقای مزیا بخیر آمده قنجقه عزیزای خو، انشالله که دیگه عزیزایش ده زودی ده بیخ شی بایه. الهی آمین. تمام از ما امی دعا ر منی. باز بخیر که خوشخبری مو دیدی، شنیدی، باز قنجقه شیم حتما شریک منی، سوالای شیم را حتما جواب میدی وقتی که مو اگو نتیجه گرفتی بخیر. دیگه این بیگاه هم امده، اونم تر که گفتم پویا گفتم مو موری دیگه، بوری مونجی بخشگی خو بخوری دیگه. آقای بنظرم ده دم استه دیگ شی. اره، ده دم. ول دان شی واز نکده، بس قنجقه شیم شریک نم. شرایط پشت لاله اومد، از پس از مو تیر شد دیگه. ایلان دو خوارو یک جای شده، نوبت لاله نمایه دیگه. اره. آقای ما آمده نتونستو. خیر، او تا نذر از ما قدر که چنی یک قطره. خدا قبول کنه، خدا قبول کنه. آره. بازا گفته دک شما چرا د افغانستان رایی ننین؟ راستی آقای نذر از ما کمکه. گفته چرا د پاکستان رایی ننین، غریبار کمک ننین؟ هر چیز کس د جای خود دره. دیگه مو قنجقه کسایی که ضرورت دره، عزیزای از مو قنجقه ازوا هم استه، همیشه کم کلو قنجقه ازوا دیست ازوا ره می‌گیری، اموقس که وس از مو استه. دیگه هر چیز نموشه که او طرف رایی کنی. اگر مو تمام چیز خو د او رایی کنی، مو رسم رواج خو، امو چیز خو ره اولادا خو چیز رقم نشو بدی، چیز رقم مو بفهمه که مو مثلا روزه دری، مثلا شوای قدر دری، نذر دری، محرم دری، نو دری، اینی چیزا کسته. باز چیزا نموشه که تمام چیز ره مو او طرف رایی کنی. دیگه همیشه او کس ره ما باور ننم، کسایی که ای طرف استه، قوما که او دور مردم زیاد چی رفته باشد، یه باور کس نمه. هر کس، هر فامیل که امینج زندگی نه قدر وس خو همیشه دیستی عزیزای از مو ره که او طرف استه گرفته دیگه. دیگه همزو خاطر که مو امینجی نذر منی، اون طرف هم رایی نی، تا که تمام چیز دوستون از مو، چرا که زود زود اینجی که پیدا موشه تمام چیز بلدیش نو استه، هیچ چیز نمفهمه. دیگه همزو خاطر مو اینجم باید بگیری دیگه. عزیزا گفته چرا اونجا رایی ننین. باز کسا گفتد دیگه، امی اعتراض نکدد، مقصد یک نظریات خو قنجقه از مو شریک دد. تشکر. دیگه بوری آقای. آره، تایجان بوری نلکی. اشته آقایم چیز چیز جور کده، ما نشو بدیم. آرد پکوره، کم آرد پکوره تر کدم، کم آرد دیگه تر کدم، گفتم کم پیرکی کنم، پیرکی از خاطر عدنان جان. او نرم کدی آقای جان، پویام پاس گفته تو. چرا؟ نه خیر، او غیتا گفته دیگه، او غیتا ما آرد کمتر کدم، ما هیچ قدر دست کنم زود خمیر شنه، زود پیچ میشنم، نه؟ تشکر. چیز بابی خشته پکوره خوش داره. نوش جان لاله دیگه. لاله جان یال فامیل چمده دیگه، وسی وسی چیزا ره بخوره. آره، خوش. سالاد کو. بنفشه جان تازه سالاد خو سرشته ده. آره، ماشاءالله، نی سالاد این بیگ نیست. هر کس سالاد خوردو مایه بای خنی از مو اشتیا دره بایا. سادیا کس ما رخشندی نمو. تو کس، ما میگم تو کس سختی. ما با خدا سخت باشیم. یعنی تو جرکی هم نمیشه که ضایع شه، ما نه، خوبه، خوبه. اره، کم آدم کم مونه، اگر کمک شد بسر آدم میره. مزه خو آدم نه، اما هر چیز اول کاسیش خو مزه میده، نه؟ مقصد بریانیش خو خوب سه سلام می‌زنم، این میش دیل چی مگر آمادین بای نمادین، آمادین مندد خوب خوب، نمندد دیگه ببخشین از بزرگی خو. آره. ما این اینچ کس اینمی سلاد کسته بنفشه جور نه، چیزی نامی چینل چم این اینچ میدیم، بنفشه ولاگز استه، برین چینل چی سبسکرایب کن، انشالله کامیاب شنه تمامی عزیزای از ما دیگه. دیگه شدم شده این حالی تاشی گل منه. مزه‌دار بریانی دیگه، بویش خیلی خوب شسته، اینی ظرفای شسته که بخیر خانه لاله مزه رایی منه دیگه. مزه‌دار بریانی جور شده. خدا قبول کنه نذر آقای جان، ناقیم ریخته، اینان موضوع د خانه دوستا تقسیم منه. خانه لاله مزه ایتر مزه‌دار بریانی پاکستان. نان پشکی خزولانه. گشنیز آوردم. خو، آفرین. آقای امروز رفته شاپینگ، کم کم سودای خورده. خو، خوب که بلد میشی، نه؟ آقایم تازه پیرکی شروع کده. میمونی دیست بزور. ای خیر، شکر که میمونی دیست بزور. بی نفسته؟ آره بچه. وای خوب اینجا میگه ای خیره. میمون دیست بزور میگه ای خیره. یا لمدین دیگه. خدا بود بگی ما لمدین دیگه نمی‌تونم. باز آو جوش بوله نه، بلده مجبوری. آقای مثل تو گپ می‌زنه. میگی میل میل انداز کن. بخیر سردیس خو پخته شد، بسای دیگه خوش. سلام بچیم، اومدی؟ بی جان جور بخیر؟ شکر برای بر دیگه چیکه دیر کدین؟ خو، من عدنان جانم آمده، نایم آمده. خو، تنک یو زندگی آبای. مام درو پکوره پختنو، یک قاب شده ده. پویا جانم آمده. چه دور مایه درو. توره توره نکد بنفشه. گردش مستی باش مانیش کمک چقیده. مندنش پویا جان. صافی جان، جور بخیر؟ جان جور بخیر؟ شکر. خوب شد افطاری آمدی. خوش شد بخیر. او، همی تو نی؟ زندگی آبای. اینی شم شده مزه‌دار. جای شم خالی، پیاز هم آمده. یک جایی که نان بخوری، افطار کنی. افطار شده امید؟ ای وای. اور بال بیل، اینی شینجی میلی سرخ بچه. هوش سن از خود خو بیل. خوب شه. سلامت باشین، تشکر، الحمدلله. شما چطورین؟ فرشته چطوره؟ ما برمون اوش منده. اوش رم پخته شنه، بای لالیم تبال نمده. اتفشته لالیم نظر برده دیگه. تبال نمده. اینی شم شنه، اینی شم شده دیگه، اینم خلاص شده. کم منده. جای شم خالی دیگه، خدا نذر آقای جان قبول کنه دیگه. پویا، آمدی؟ خوبی جان، جور بخیر؟ شکر، بخور دیگه، نوش جان کو دیگه. مزه‌دار. آن باجی جان، پوره شیرین. پویا جان، تو چای نمی‌خوری؟ من دارم چای سیاه. لاله، شما. بیا لاله، افطار پاش شد. مزاق نه پویا نه، اوگه چر نموری. جای شم خالی، اللهم صل. مثلا مزه‌دار بریانی. جای شم خالی. موره ایشته که بوری آلی دیگه بخیر خانه. عدنان گاو ایشته، گاو. بوری بخیر. یالا موره ایشته که خانه بوری بخیر دیگه، بوری خانه دیگه. شاو شم بخیر، وقت شم بخیر. انشالله که ازی ویدیو خوش شم آمده باشد. دیگه تا ویدیو بعدی قنجقه شم خداحافظی نم. در هر جای باشین خوش خوشحال باشین، وقت خوش داشته باشین دیگه. شب شم بخیر دیگه، خداحافظ تا ویدیو بعدی دوستای خوب و نازنینم دیگه. بوری بخیر. خدا نگهدار. نه، میشم بس، خدای شکر می‌بینیم. شبم بخیر، گوشوای تیاره. شب بخیر آقای جان. هی، ما گو موتر کیم ده داخته لاله، موترش برو منده. بوری دیگه. ما خداحافظی کدوم دیگه. اینان کس ده لالیم بنفشه زیم که بوری شیریخ خورده، پویا زی رفت خانه. ما میگه بوری قنجقه از ما نان بوری شیریخ بخوری دیگه. ما قنجقه آقای خو زیال مورم شیریخ خوردو دیگه. بنفشه جان میگه بوری ما شیریخ میدی آتیم شمور دیگه. پویا زی رفته، گفت صبا کار استه دیگه. مار بس لالیم ازیا وی تاریک شد باشد. مار بسم شیریخ خوردی آمد، بس لالیم ازیا مار خانه میرسونه آقای ازیا. باز بخیر خود اینجا خانه می دیگه. بوری دیگه تا دینی نام را. بنفشه زی رفته. پیشنه دفعه که در اینستاگرام از ما پرسان ده تمامی که تو کجا رفتی، از کجا شیریخ خوردی. و لایت تیز استه، اینا معلوم نمیدیه. اینجا در نانگ استه، اسپیشل کابلی شیریخ کباب و قابلی. قابلی کد کابلی یک دیگه گڑبڑ میشه. اینجا خودی بازار دینه نانگ استه. خیلی خوب مزه‌دار شیریخ میده. مو که میشه میم ازینج مخری. این نزدیک بیکری، باز ده بیخ شی یک دنه رستوران استه، او هم رستوران هم استه، شیریخ هم میده دیگه. این اینجا هم استه. آقای ما عذاب شده، مور برده بیگاه شیریخ خورده. ما خداحافظی کدوم، لیکن بازم نفخ تعلیم رفته ورده شیریخ. این از بنفشه یار خورده موری خانه بخیر دیگه. لالیم چرا خورده نمی‌تونه، خانه رسید بخورده، مو مخری درایو نه.